ناظرين ڪراچي جي mayor barrister Murtaza Wahab Dharti T V پاران سهپ ۽ رواداري واري سنڌ جي سري هيٺ پهرين ڊسمبر تي اعلانيل ثقافتي ڏهاڙو ڀرپور نموني ملهائڻ جو اعلان ڪيو آهي. ان حوالي سان ڌرتي ٽي وي جي رپورٽر ثروت شبين ميئر ڪراچي مرتضيٰ وهاب سان خصوصي ڳالهه ٻولهه ڪئي آهي اچو توهان کي ڏيکاريون. Dharti T V Sobh media group پاران هميشه جيڪو فرسٽ ڊسمبر تي هڪڙو ڏيهاڙو ملهايو ويندو آهي سهپ ۽ رواداري جي حوالي سان اسان پڇون ٿا اسان سان گڏ هينئر بئريسٽر مرتضيٰ وهاب صاحب موجود آهي پڇون ٿا ته توهان ڇا چوندؤ. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئڻ يهي هم سمجهتي هين يهي رواداري ڪا نام هي سنڌ ايڪ خوبصورت بوڪي هي جس مين مختلف قوميت ڪي لوگ مختلف رنگ و نسل ڪي لوگ مختلف مذاهب ڪي لوگ رهتي هين اور ماشاء الله هم ني هميشه يه ثابت ڪيا هي ڪي سنڌ مين بسني والي جو لوگ هين وو رواداري مين بليو ڪرتي هين تو يهي همارا ميسج هي اور ان شاء الله اس ڪو هم اپني ڪاوشون سي اس ڪو مزيد پائي تڪميل تڪ پهنچائين گي. بس ڌرتي ٽي وي ڪي تمام ديکهني والون ڪو سنني والون ڪو مين مبارڪباد پيش ڪرنا چاهون گا آپ ڪي انتظاميه ڪو مبارڪباد پيش ڪرنا چاهون گا ايسي هي لگي رهين اور سنڌ ڌرتي ڪي خدمت ڪرتي رهين. Dharti T V Sobh media group.